وے سئیں ابے دی کیا ڳالھ پچھدیں؟ بس او چھڑا گھر ٻیٹھا رہندے، ٻیا تاں اوکوں کوئی عقل، کوئی سمجھ تاں ہے کوئی نہ، ٻڈھیپے دا عقل ہے۔ بس او ݙو چار ڳالھیں یاد کیتی ودے، باقی تاں دنیا جہان کوں تاں میں پھرداں، ساری گزران میں کرینداں، زمین رڑھ میں رہینداں، ابے میݙے کوں کیا پتہ؟ او تاں بادشاہ بندہ ہے۔ تے بادشاہ دا معنی کیا ہوندے؟ بے وقوف، بے عقل۔ اوئے ڳاہلا، ابے کوں بے وقوف آہدیں، جیندی رب تعالیٰ نے قرآن اچ قسم چاتی ہے، ووالد وما ولد۔ ابے کوں ڳاہلا آہدیں، جئیں توں اڄݨ اماں دے پیٹ اچ ہاویں، او تیݙی نگرانی کریندا ہا، تیݙے دوا علاج دا بندوبست کریندا ہا۔ جیں ویلے توں ٻاہر آئیں، ول تیݙے علاج، تیݙی صحت، تیݙی طبیعت، تیݙا خرچہ، تیݙی والدہ دا خرچہ، اوں سب کجھ برداشت کر تے تیکوں جوان کیتے، شادی شدہ کیتس، مکان بݨوائس۔ ہݨ توں آہدیں او بے عقل ہے، اوکوں کوئی عقل کائنی، اوکوں کوئی تجربہ کائنی۔ سݨ گھن، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، میں منبر دے اتے قدم رکھے، جبریل میں کنے آئے، اوں آن تے ہک بد دعا کیتی ہے، اے اللہ، او شخص ہلاک تھی ونڄے جیں نے اپݨے پیو ماء کوں یا ݙوہائیں وچوں ہک کوں ٻڈھیپے دی حالت اچ پاتے، ولا وی او انہیں دی خدمت کر تے، انہیں کوں راضی کر تے اپݨے واسطے جنت نہیں کھری کر سڳیا، او شخص ہلاک تے برباد تھی ونڄے۔ جبریل دی بد دعا، معصوم تے نورانی فرشتے دی بد دعا۔ ول نبی سئیں فرمائے، میں اوں بد دعا تے فرمائے، آمین۔ پہلے تاں جبریل دی بد دعا اوکوں کافی ہے، اتوں نبی سئیں دی آمین۔ ولا توں رمضان شریف دا مقدس مہینہ پا تے، ولا توں آکھیں میں نماز روزہ پڑھ تے تلاوت کر تے اپݨی بخشش کراویساں، تے ابے کوں بھاویں بے وقوف سݙاں تے بھاویں ابے کوں بادشاہ سݙاں، قطعاً کوئی نہیں۔ ابے دی خدمت کر، ابے دے پیر دھو، ابے کوں رات کوں گھٹیا کر، مروڑے ݙتے کر، ابے کوں راضی کر، تیݙی دنیا وی کامیاب، آخرت وی کامیاب۔ ابا ناراض ہئی، رمضان شریف دیاں کوئی عبادتاں تیݙیاں قابل قبول نہیں۔